ابیتکیں شم۔ نبشتہ کار دوست۔ ہمے دمان ءَ آ دو کوہانی شمات دیم پہ مساپری ءَ رہادگ ات۔ پشیم کزا ءِ وہد ات۔ روچ آزمان ءِ دیما چو بے پردگیں انارک ءِ سر ءِ ارساں لونجان ات۔ آزمان ساپ ءُ پلگار ات۔ جمبری شیکے ہم درا نہ بوت۔ آئی ءَ پہ ہمے ترس ءَ دموکہ جتگ ات کہ ہمے راہ ءُ رنداں کسے منا جاہ میاریت۔ کلیگ ءِ چادر ءِ تلا راستیں کوپگ ءَ اڑینتگ ات ءُ توپکے ہم چپیں کوپگ ءَ بڈا جتگ ات۔ بلاہیں مری چوٹے پادا ات۔ جنزگ ءَ ساری سنگتے ءَ گوشتگ ات کہ اے شما زند ءِ گوازینگ ءِ وسیلہ سک کم انت۔ آ انچو مارگ ءَ ات کہ اے شم سک بزگ انت۔ آئی ءَ جیڑ ات، اے درست شومیں بے آپی ءِ سٹ انت۔ آئی ءَ روزرد ءَ وتی دست دیما داشت ءُ چم شانک دات انت۔ نہ شوانگی وانڈا جاہے درا بوت، نہ ہلک ءُ ہنکینے، نہ ساربان ءُ رہگوزے، نہ کہ کوہی جنگولے ءِ پد ءُ رند۔ آئی ءَ کلیگ ءِ کوپگ مٹ کت ءُ کمے جیڑتے، اگاں ادا منا گوات ءُ توپانے بگیت، من سک عذاب باں۔ پدا لنٹانی سرا بچکندگے اتک، اگاں ادا منا جنگ ءَ گپت گڑا۔ دل ءِ تہا کمے نرنڈتے۔ جہسری ڈکالے۔ اے شما درچکی بنڈے ہم نیست کہ مردم سرا چیر بدنت ءُ گرما سارت بکنت۔ کمے ساری ترا آئی ءَ کہ شما مانداتگ ات، دو سے درچکانی رم کیچ ءَ آمین ءَ بوتگ ءُ دیم پہ جوپاگ ءَ رہادگ اتاں۔ آ ہمے ترانگ ءَ شما گواز کنان ات کہ منی مزنیں مات ہم کیچ ءَ آمین ءَ انت۔ باریں پہ من سلامے چے گون کتگ۔ ہمے جیڑگ ءِ تہا یک کسانیں ساہگے ءَ آئی ءِ آٹی کشت۔ آئی ءَ گشاد گشاد ءَ چم برزا کتنت ءُ دلے ڈک ڈک کنگا بوت کہ کلامے، باریں جنگی بالی گرابے مہ بی۔ انچو آئی ءِ چم آزمان ءِ دیم ءِ درچکانی رما کپت کہ چرت چرت کنان ءَ گوستاں۔ آئی دل ءَ گوشت کہ من ہمے درچکانی ٹولی ءَ را جست کناں کہ شما منی مزنیں مات ءُ کسانیں گوارزت کیچ ءَ نہ دیستگ انت؟ آئی ءَ کہ دوارہ ہیال کت داں ہمے مرگانی ٹولی سک دور رپتگ ات۔ آئی ءَ داں دیر ہمے مرگانی ٹولی ءَ را چم سک دات انت، نہ چک جنان اتاں، چرت چرت ءِ توار ہم گار بوان ات۔ آئی ءَ زانت منی مزنیں مات چہ کیچ ءَ واتر بکنت، پہ من ناہ، کپو، مزاتی، ہرچی کہ دست بہ کپیت کاریت گوں۔ اناگاہ آئی ءِ چم آزمان ءِ دیم ءِ جمبری پل ءَ کپت انت کہ چہ گوریچان ءِ کوہانی سرا سرکے کتگ ات۔ سرگوات ءَ ہم پہ تگ شیک شیک زرتگ ات۔ آئی ءَ اے ہے کت کہ داں روچ ءِ کپگ ءَ ساری منا ہمے شم آسر کنگی انت۔ آئی ءَ وتی گام ترندتر کت انت۔ آ ہما کماشیں مردک ءِ ترانگ ءَ کپت کہ چوٹ ءِ میتگ ءِ دیمی نیمگ ءَ دو اشترے مہار ات ءُ رمبے پسے گون ات۔ کماش ءِ سوج ءِ پدا آئی ءَ زانت اگاں اے شم ہر کجا کہ کئیت دگہ مانترے لوپ کنت ءُ پدا ہمے دوئیں کوہانی شم دومک کنت۔ مانتر ءَ کہ ہما دیم بئے یک پیریں کوہنیں بزکشکے دیم کپیت۔ پدا ہمے کشک ترا چہ کہن ءِ جک ءَ گوازینیت ءُ یک کشکے کہن ءِ میتگ ءَ تاب کنت ءُ دومی کشک روان کنت دیم پہ جلاوان ءِ مرز ءَ۔ انگت ہما دیم پیری ءِ کوہ گوشنت، آئی ءَ بالاد بیت اوشتیت۔ چوناہا آئی ءَ کہن ءِ میتگ ءَ جھلگی نہ ات۔ آ وتی دل ءَ ہم کہن ءِ میتگ ءِ سرا سک بژنیگ ات۔ انچو مردمانی گوشگ ات کہ ہمے میتگ ءَ نشہ ءِ آماچیں وترود ءُ چمجہلیں اوٹ پنڈ کساس ءَ گیش است انت۔ آ چرتے ءَ کپت کہ ادے مردم پرچا وتی قدر ءُ قیمت ءَ شموشکار انت۔ یکے پہ 10,000 ءَ میتگ ءَ بہا کنت ءُ دگہ یکے پہ سال ءِ وام ءَ 20,000۔ آ وتی دل ءَ ہمے میتگ ءَ سک ایر جنگ ءَ ات کہ اے دار ءَ انگہ کہن ءِ میتگ ءَ مردمی بنڈے ہم نیست۔ آئی دل لہڑ کنگ ءَ ات ءُ آئی لنٹ سچگ ءَ اتاں۔ جمبر ءِ کٹاٹگ ءَ آئی ءِ ہیال پروشت۔ آئی ءَ وتی توپک ءِ کوپگ مٹ کت۔ کلیگ ءَ میس کتگ ات۔ آپ چہ آئی ءِ بالاد ءَ آئی ءِ سرین ءَ تر کنان اتنت۔ آئی ءَ کمے دل جت کہ ہمے کوہاں بینہ مگسک ءُ گوبزی نگنوک بلکیں بہ بیت۔ آئی ءَ زانت بینگ انچیں جاہاں بیت ءُ پدا مگسک سک دور ءَ چہ آپ ءَ کنت۔ گوبز انگہ نہ۔ روچ بڈگ ءَ آئی ءَ شم ءِ سر گڈت ءُ دیم پہ کہن ءِ مانتر ءَ چکرت۔ آ وہدے مانتر ءِ لنٹ ءَ سر بوت، جمبر ءَ روچ ءِ رولا چیر دات ءُ ترمپ ترمپ رچگ ءَ لگت۔ آئی ءَ گام ترندتر کت۔ آ جاہے گام جاہے تگ۔ آئی ءَ انگہ ہما پیریں بز کشک نہ گپتگ ات کہ تہاری ءَ آئی ءِ راہ بست۔ تہاری ءُ ہور دوئیں سلاہ بند اتاں۔ ہمے دوئینانی ترس ءَ آئی ءَ وتی توپک چادر ءَ شر مانپوشت ءُ وتی کیسگ ءِ چیز چادر ءِ لمب ءَ گوک دات۔ نوں نئے کشک درا بوت، نئے پد ءُ رند۔ بس تہاری آئی ءِ دیما میلانک ات۔ جمبر گرگ ءَ ات کہ من ہم بے پشت نیاں۔ دمانے پیسر آئی ءَ وتی دل ءَ گوشتگ ات کہ منا کس داشت نہ کنت، بلے نوں زانگ بوگ ءَ ات کہ آ سک لاچار ءُ بے وس ات۔ جل ءُ مجل ات۔ ترمپاں سرا داں پاداں میچل کتگ ات۔ سنگاں ڈوک وران ات، دست ءُ پاد کنان ات ءُ تیلانک گران ات، بلے انگت نہ اوشتاتگ ات ءُ دستی برز نہ کتگ اتاں۔ آ اے گپاں ہم دلجم ات کہ ہما پد منی پشتا چہ شما پیداک انت، آہاں ہور ءُ شپ دوئیں گار کرت نہ کنت۔ دمانکے ءَ رند گروک ءَ شہم کت ءُ گرند ءَ کٹاٹگے جت۔ آئی ءَ ہمے گروک ءِ شما وتی پد دیستاں کہ آپ ءَ پر بوان اتاں۔ ترمپ کتار روان اتاں۔ کوش ءَ انگہ وتی سر نہ داشتگ ات۔ آئی ءَ گوہر کنگ ءَ ات۔ دگہ گپے ءَ سک گل ات کہ زی کہن ءِ میتگ ءَ یک وزیرے اوٹ ءِ پنڈگ ءَ اتکگ ات۔ ہور ءُ شیپ ءَ آئی ءِ پراڑو ءِ پد گار کتگ ات۔ ہمے دمان ءَ پدا گروک ءَ جت ءُ گرند ءِ کٹاٹگ ءَ گیدی جکسینت۔ ترمپاں کمے دم کتگ ات، بلے جمبر وتی وسا کمی منگ ءَ نہ ات۔ یکوئی جنبگ ءُ گوشگ ءَ ات کہ من ہمداں۔ آئی ءَ زانت۔ آئی ءِ دلگوش اوٹ والا ٹھیکیدار ءِ نیمگ ءَ شت۔ میتگ ءِ میر ءَ وتی دیم سیاہ کت۔ میر کمے بچکندت ئے۔ چوشیں اڑ ءُ جوپا کوریں مردم نیادے ہم نیست۔ آئی ءَ زانت۔ منی مزنیں مات ادا بوتیں، حرام بات کہ اوٹ والا مردک اے دمگ ءَ اوشتاتیں۔ آئی ءَ بچکندت۔ منی مزنیں مات ءِ رنگ ءَ پجار تاک ہم نیست۔ پدا ترانگ ءَ کپت کہ ہما دوئیں کوہانی شم سک ابیتک انت۔ ہور ءَ ہم شم لگت داتگ۔ درچک، دار، کاہ، بچ سک باز ردیت۔ شوانگ ہم کاینت وانڈا بنت۔ ساربان ءُ رہگوز ہم کاینت۔ نوکیں کشک ءُ رند ہم جوڑ بیت۔ بس یک کمی یے۔ آ وتی مزنیں مات ءِ گپانی ترانگ ءَ کپت۔ مزنیں مات ءَ مدام گوشتگ کہ ہور ءُ گرمپگ ءِ پد یک رنگ انت۔ ہرچی سنگ ءَ برابر کنت اوشتیت، بلے ہور نہ۔ شپ ءَ انگہ وتی مرک مجینتگ ات۔ جمبر انگہ پیش پیش ات۔ نی آ ہم کشک ءَ کپتگ ات۔ ہما کوہنیں۔